حمدا لمنزل الدنا والداء ومنزل الشفاء والدواء من أمر العباد بالدعاء ليدفعوا به عن البلاء ثم على من حيث مس مدد يبرأ بلا رك وفاز بالخير محمد طبيبنا الحكيم أزكى سلام ربنا الكريم والآل وصحب سر الحلال محتاج ذو الأصحاب للشفاء اغفر ذنوبنا تقبل منا واهم همانا وتجاوز عنا وانزلا يا ربنا خير النعم مكانا ما نخاف من شر النقم وهب لنا الآداب والمزايا وكفنا الآفات والرزايا وهب لنا حرص على الطاعات وكفنا الكسل في الأوقات يا بر يا لطيف يا معافي يا من له أمر البرايا زافي عزز بعد مكان الدار ولا تعاملنا بالابتلاء وانزل النفع مكان الدور وانزل الخير مكان الشر وانزل العلم مكان الجهل وانزل الجود مكان البخل وانزل الغنى مكان الفقر وانزل الشكر مكان الكفر واسق جميع المسلمين عاجلا ثم قهم خوفا وحزنا عاجلا
المسلمين ونجنا من شر كل مجرمين ويا جميع المسلمين ضرا لنا أخلا فننفى ضرا ويا جميع المؤمنين في الهدى والمؤمنات ثم هاتهم غدا ويا جميع المسلمين في اللقاء والمسلمات بازديادهم تقام ويا جميع العلماء حاملين ويا جميع العابدين المخلصين ويا جميع المخلصين زاهدين ويا جميع زاهدين ناسين ويا جميع الناسين صادقين ويا الجميع صادقين فائزين وامنا يا ربنا بالخدمة للمسلمين أبدا ورحمة وجعلهم بنا هدى وخيرا وكفهم منا رحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ñoo ngi fii tey ci jumaay Touba ci diyaafa daairatu muxaddamatul xidma ci taxawaay yiñ baaxoo amal at mu jot ci koor gi muy dundal ruu yi waaye nag dundal xol yi dundal jëmm yi loolu moo taxoon ba Cheikh Muntaxa ganam gi mu am ca fonk ko lool muy Cheikh Sidi Mouhamad ibnu Youssouf ibnu Cheikh Sidiya ak délégation bu teel bi mu àndal baaxoo fee ñëw at mu jot ci mujj koor gi manees na ne 27e jour ci koor gi laylatul xadr moom lañ ko baaxoo ganesee muy luy neex sëñ Muntaxa lool ba mu ñëwee programme bi mu ko tegal démb dana ko ne ñëw ànd ak moom wettali ko ci njàng mi waaye tay mu ne ko na noppalu waaye bu ngoonee na dem doge ji ca daayiratu muxaddamatul xidma ndax jëf jooju jëfi sëñ Tuubaa la moo tax bu sañoon ku fi ñëw cay kilifa da nga ko yóbbaale comme ni mu ko defee woon daaw moom nag bi mu ñëw mi nga ànd ak gan ñu tedd Cheikh Sidi Ahmad Cheikh Mouhamad Fall Muxtaarul Babba ak mboolem mbokki taalibe bi mu àndal sëñ bi am lu mu ci boolewaat ren ne yàlla day wax ne waatul buyuuta min abwaabihaa comme ñoom seen kóllëre waa Touba kër Cheikh Sidi yàgg na daan ne ci maam Mor Anta Sali la woon ak sëñ bu soobe ne nañ leen ko nañ woo sëtu sëñ maam Mor Anta Sali bi nga xam ne maamam Cheikh Sidi lañ ko tuddee muy sëñ Cheikh Jooreel mi di doomi Baye Cheikh Coro moom sëñ Cheikh Absa moom lañ tuddee Cheikh Sidi Kabir sëñ Cheikh Jooreel mi ne it maamam lañ ko tuddee daan ne kon nañ ngeen ko woo na ànd ak moom foofa ne bu fekkee dem na ci jumaa ji kon fekk fa sëñ Afe ak waa Mbusoo be fa nekk ne loolu jaar kóllëre gi foofu la tàmbale woon ci diggante Maam Mor Anta Sali ak sëñ Mbusoo be loolu waral jotaayub sëñ Cheikh Jooreel mi ci ndigal sëñ bi ci la fi ànd ak moom ñëw fi sëñ bi moo ko sàkku ñoo ngi sant bu baax a baax jërëjëf. asalaamaaleykum wa rahmatullahi taala wa barakaatu. ñu ngi nuyu mbokk yi yëpp di sant yàlla bu baax ci sunu gan gu tedd gii nga xam ne Cheikh Mouhamadul Mountakha moo santaane ngir ñu accueillir ko fii mu dundal ci nag kóllëre gu xam ne ma nga tàmbale woon ci sëñ Mor Anta Sali ak Cheikh Sidiya Babal Kabir ba mu tuddee ko sëñ Cheikh Absa yàlla dogal gan gi ñëw fi sëriñ bi daaw ba ren saa bu ñëwee mu wax ne naa ànd ak ñoom tatagal ko ngir barkeelu ci tur bu tedd war nga xam ne fi ñu ci sant yàlla bu baax nag di juddu ci Yonent bi sallallahu alayhi wa sallam di ñaan yàlla sunu borom dëgëral taxawaayam mu yàgg fee ñëw yàgg nu fee fekk te sunu borom defal ko lépp lu mu bëgg ci daraja maam Yonent bi alayhi salaatu wa salaam asalaamaaleykum wa rahmatullah. asalaamaaleykum wa rahmatullahi wa barakatuhu. أتكلم باسم الوفد الذي جاء من بوتليميت بدعوة من الخليفة برئاسة الشيخ سيدي محمد اليوسف للشيخ سيدي. نحن مسرورين غاية بهذا الحفل وهذا يعني الضيافة الكريمة، وكانت إقامتنا هنا فتبارك الله إقامة لا نستطيع أن نعبر عنها.
لأنها كانت إن شاء الله عمل يعني مثمر وله فوائد كثيرة وإحياء للعهود وتأكيد على أن العلاقة يعني إن شاء الله تمشي إلى القدام، وخصوصا ما يتعلق في عهد الشيخ الخليفة يتيم متقى أطال الله بقاءه وجزاه الله عنا خيرا، يعني لأنه هناك علاقة عامة وهناك علاقة خاصة. هناك علاقة عامة فيما يتعلق بين الأسر وبين المدن. إذا قلنا أبو تلميت وطباء هذه مدينة واحدة في اسمين فقط. أما هناك علاقة اللي خاصة بين الشيخ مرتقى والشيخ سيدي محمد، هذه خاصة ومبنية على إن شاء الله على تقوى من الله. لذلك ما كانت لله ولله وفي الله إن شاء الله سددتم. نرجو الله تعالى التوفيق وجزيتم خيرا وكفيتم ضرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. جزاكم الله خير. واجعل جميع الزاهدين الناسين، واجعل جميع الناسين صادقين، واجعل جميع الصادقين فائزين. وامنا يا ربنا بالخدمة للمسلمين أبدا ورحمة. وخيرا وكفهم منا أذى ودين.